أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭكى كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق ئۇيغۇرچە بىلىپ، ئۇيغۇرچە چۈشىنىدىغان، ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنىدىغان بارلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ دېگەن سالامنى بەرگەندىن كېيىن، بۈگۈن ئىستۇدىيومىزدا قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر دېگەن بۇ پروگراممىمىزنىڭكى تۇنجى مېھمىنى بولغان قەدىرلىك ئابدۇلكېرىم زاھىر ئەپەندىم يېنىمىزدا. خوش كەلدىلەر، قانداق ئەھۋاللىرى؟ ياخشى تۇردىلىمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مۇشۇ ئۆزى پروگراممىنى كۆرگەن بارلىق ئۆزى قېرىنداشلىرىمىزغا سالام. بىزنىڭكى ئۆزى پىكىر ساھەسىدە قېرىنداشلىرىمىزغا بىراز ئۆزى پايدىمىز تېگىپ قالسا، شۇنى ئۈمىد قىلىمىز ئەمدى. خوش بولدۇق. رەھمەت سىلىگە. نېمىشقا قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر دېگەن بىر پروگرام قىلىشقا نېمە بولدى دېگەن چاغدا، بۇ، ئەمدى بىز ئۆزلىرى قۇرئان بىلەن نەچچە يىلنىڭ يانقىسى ئۆمۈر بويى شۇ قۇرئان بىلەن ئالاقە قىلىپ، ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولاپ كەلگەن ئۇستازلارنىڭ بىرسى ئىكەنلا. ئىستانبۇلغا بىر قانچە يىل بۇرۇن كەپ كېتىپتىكەنلەر، لېكىن بىز ئۇ چاغدا سىلەرنى تونۇشالماپتىمىز. بىزمۇ لېكىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۆمۈر بويى ئىسلامنى چۈشىنىش ۋە بۇنى ياشاش ئۈچۈن ھەمدە ئەڭ ئاددىيسى ئۆزىمىزنىڭكى تۇرمۇشىغا نېمە قىلىش ئۈچۈن ھەر خىل، مەسىلەن، ئىنگلىزچە، مەيلى خەنزۇچە، مەيلى باشقا تىللاردا بولسۇن، تۈركچە بولسۇن ۋە ياكى ئەرەبچە بولسۇن، ياخشى بىلمىسەكمۇ، ئاڭلاپ يا ئۆزبەكچە دېگەندەك مۇشۇنداق كەلدۇق ئەمدى. بۇ جەرياندا سىلىگە ئوخشاش ۋەتەندىكى ئالىملاردا ئوقۇغان ھەم ئۆزىنىڭمۇ بىر ھاياتىدا مۇشۇ قۇرئان تەتقىقاتى ئۈستىدە ئىزدەنگەن ئالىملىرىمىز باركەن، يوق ئەمەسكەن. سىلەرنى تونۇشالماي قاپتىمىز، لېكىن يېقىندا ئاللا بىزگە ۋەسىلە قىلدى. بىز تونۇشتۇق. شۇڭا ئەمدى ئۆزلىرى مۇشۇ ئىستانبۇلدا ئىكەن، بىر قانچە كۈندىن كېيىن قايتىدىكەنلا لوندونغا. شۇڭلاشقا بىز سىلىنىڭ بار ۋاقىتلىرىدىن پايدىلىنىپ، بىر تاتلىق بىر سۆھبەت ئېلىپ بارايلى دېگەن مەقسەتتە سىلىنى بۇ يەرگە چاقىردۇق. ئىنشاللا ئالدى بىلەن بىر ئۆزلىرىنى بىر تونۇشتۇرۇۋەتسىلە، بىزنىڭكى كۆرۈرمەنلىرىمىزمۇ سىلدىن بىر خەۋەردار بولۇپ قالسا، ئۆزلىرى نەدە تۇغۇلغان، نەدە ئوقۇغان، قىسقىچە بىر 5-10 مىنۇت، 5 مىنۇت ئەتراپىدا. مەن ئۆزى ۋەتەندىكى شايار ناھىيەسىدە تۇغۇلدۇم، بىر دېھقان ئائىلىسىدە. ئاقسۇ شايار. ئاقسۇنىڭ شايار ناھىيەسىدە. مەن ھۆكۈمەتنىڭكى تولۇق ئوتتۇرا، يەنى 10-سىنىپنى پۈتتۈرگەندىن كېيىن، بۇ ئۆزى نېمىگە، دىنىي ئوقۇشقا كىرىشتىم. ئەمما ھۆكۈمەت مەكتىۋىنى ئوقۇۋاتقان ئاخىرقى 2 يىل ئىچىدە مەن شۇ دىنىي ئوقۇشنى باشلىغان. 84-يىلى پۈتتۈردۈم دىنىي، نېمە، ھۆكۈمەت مەكتىۋىنى. لېكىن 82-يىلى باشلاپ دىننى ھەم پەننى ئوقۇش بىلەن بىرگىلىكتە شۇنداق باشلىغانتىم. كېيىن 2 يىلدىن كېيىن ھۆكۈمەت مەكتىۋى پۈتتى. ئۇنىڭدىن كېيىن 84-يىلدىن باشلاپ كۇچادا كېرەم داموللام، ئابلىكىم داموللامدا ئىلمىي تەھسىل قىلغان بولدۇق. ئاندىن كېيىن توقسۇ ناھىيەسى دېگەن ئۆزى كۇچا بىلەن شايارنىڭ ئوتتۇرىسىدا يەنە بىر ناھىيە بار. ئۇ ناھىيەدە ئۆزى ئىسمائىل داموللام، ئابدۇرېھىم داموللام، ئابدۇرېھىم مەخسۇم دېگەن ئۇستازلار بار ئىدى. ئۇلاردا ئۆزى مەن مۇشۇ ئەرەب نېمىسىنىڭ ئۆزىنى، ئەرەبنىكى مۇشۇ گرامماتىكا ساھەسىدىكى قاۋائىد دەيدۇ ئەمدى. مۇشۇ قاۋائىدنى ئۇ يەردە ئوقۇدۇم. نەھۋى، سەرپ، مائانى، مەنتىقلارنى ئاشۇ يەردە پۈتتۈرگەن. ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئاقياردا ئېزى داموللا ھاجىم دېگەن بىر كىشى بولغان. ئۇ كىشىدە ئەدەبىيات ئوقۇدۇم. ئەشرى مۇئەللەقە دەيمىز، سەئبى مۇئەللەقە دەيمىز، ئۆزى ماقاماتۇل ھەرىرى دەيمىز، مۇشۇنداق كىتابلارنى ئاشۇ يەردە ئوقۇغان. ئاساسەن بۇ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، تەپسىر، مەسىلەن، تەپسىرگە دائىر بىر قانچە خىل تەپسىرلارنى قازى بەيزاۋىغىچىلىك. ئاندىن كېيىن بۇ نېمىنىڭ ئۆزىنى، ئۇسۇل پىقىنىكى، مەسىلەن، ئۇ نۇرۇل ئەنۋار دەيمىز، ئۇسۇل شاشى دەيمىز، تەۋزى دەيمىز، بۇنداق كىتابلارنى ئاشۇ كۇچادا پۈتتۈرگەن. كېيىن 86-يىلنىڭكى 7-ئاي، 8-ئاي مەزگىللىرىمدىكى شۇ ۋاقىتتا ئۆز قاغىلىققا بارغان بولدۇم. قاغىلىقتا بۇ دەرسنى قايتا تەكرار ئوقۇدۇق. يەنى تەكرار ئوقۇدۇق. ئۇ يەردە سانى بۇخارى، سانى ھىدايىگە ئوخشاش كىتابلارنى ئوقۇدۇق قوشۇمچە. تەپسىرلەردىن زىلال قۇرئان، مەسىلەن، تەپسىر تەنتاۋىگە ئوخشاش تەپسىرلەرنى قازى بەيزاۋى ھەمدە شۇنىڭكى ئارىلىرىدا دەرسلىكتە ئاساسەن باشقا ئۇستازلارنى تۇتۇپ، مەن شۇ كىتابلارنى ئۇ يەردە ئوقۇغان بولدۇق. ئۇ نېمىلدىن، مەسىلەن، مەنتىقتىن سۇللەم، قازى بەر سۇللەمگە ئوخشاش كىتابلارنى شۇ نېمىدە، كۇچادا ئوقۇغان سۇللەمنى، لېكىن ئۇ يەرگە بارغان چاغدا يەنە سۇللەم، قازى بەر سۇللەمنى يەنە تەكرار ئوقۇدۇق. ئاساسەن، بۇ قاغىلىققا بارغان ۋاقتىم ئەمدى بىر شۇنداق، ئەمدى ياخشى بىر ۋاقىت بولدى دېسەم بولىدۇ. نېمىشقا دېگەندە، ھېلىقى بىلىم ئاشۇرغىلى بارغاندەك بولدى. ھەم ھېلىقى ئۇستاز ناھايىتى بەك ھېلىقى دىننى ناھايىتى چوڭقۇر، ئەتراپلىق چۈشىنىدىغان بىر كىشى ئىدى. ئابلىكىم مەخسۇم ھاجىم. ئۇ سەۋەبتىن بۇ كىشىدە ئۆزى 3 يىل، ئاساسەن 3 يىل ئوقۇغان بولدۇم. 80 قانچىنچى يىلدا؟ 86-يىلنىڭكى مۇشۇ 8-ئاي مەزگىلدىن باشلاپ 90-يىلغىچە 3 يىل، 3.5 يىلغا يېقىن بولىدۇ شۇ ۋاقتىدا. ئاشۇنداق ئوقۇغان بولدۇم. بۇ ۋاقتىمىز ئەمدى بىر قىسىم ئۆزىمىزدىن كىچىكلەرگە دەرس ئۆگىتىش بىلەن، ئۆزىمىز بىلەن تەڭلەر بىلەن مۇزاكىرە قىلىش بىلەن شۇنداق ياخشى بىر ئىشلار بولدى. ھەمدە بۇ ھېلىقى قۇرئاننى ئەتراپلىق چۈشىنىش، يەنى شۇنداق بىر نەرسىگە ئىگە بولدۇم. چۈنكى كۇچا، توقسۇ، شايالىدا ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمدا، قۇرئاندىكى ئەتراپىغا قىلىنغان تەپسىرلەرنى، ئاشۇ قۇرئاننىڭكى ھەقىقىي مەنىسى دېگەن مۇنداق ئۇقۇمدىمۇ چۈشىنىپ قالغان يەرلىرىممۇ بولغان مېنىڭكىچۇ. ئەمما بۇ ھېلىقى قۇرئاننى ھەر جايغا شۇ يەرگە، شۇ يەردىكى مەسىلىگە لايىق ھالەتتە شۇ مەسىلىنى ھەل قىلىدىغان شەرت بىلەن تەپسىر قىلىش ئۇسۇلىنى ئۆگىنىش كېيىنكى باسقۇچۇم بۇنداق بولدى مېنىڭكى. چۈنكى جىق تەپسىر ئوقۇدۇق. مەسىلەن، ئۇ شۇ تەپسىر جالالەيندىن باشلاپ، تەپسىر كامالەين دەيمىز، سەپۋەت تاپاسىر دەيمىز، زىلال قۇرئان دەيمىز، مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش تەنتاۋى دەيمىز، ئىبنى كەسىر دەيمىز، شۇنىڭغا، ئاشۇنىڭغا ئوخشاش قازى بەيزاۋى دەيمىز، ئاشۇنىڭغا ئوخشاش تەپسىرلەرنى ئوقۇش ئىشلىرىمىز جىق بولدى. ۋە لېكىن مېنىڭكى بۇ تەپسىرلەرنى ئوقۇشتىن ئالغان نېمەم، نەتىجەم نېمە بولدى دېگەن ۋاقتىدا، ھەر خىل كۆپلىگەن تەپسىرلەرنى ئوقۇش ئارقىلىق قۇرئانى كەرىمنى مەۋجۇت مەسىلە ئۈستىدە قانداق تەپسىر قىلىش ئۇسۇلىنى. ئۆزەم ياشاۋاتقان زاماندا، ئۆزەم ياشاۋاتقان ماكاندا شۇ يەردىكى شارائىتقا قۇرئانى كەرىمنىكى، شۇ يەردىكى شارائىتتىكى مەسىلىلەرنى قۇرئانى كەرىمگە قانداق تەتبىقلاش، تەتبىقلاپ تەپسىر قىلىش ئۇسۇلىنى ئۆگەندىم. چۈنكى مېنىڭكى نەزىرىمدە ئۇ تەپسىرنىڭ ئەتراپىغا يېزىپ قويغان تەپسىرلەرنى دۇنيانىڭ ھەممە يېرىگە كۆتۈرۈپ يۈرۈش ھېچقانداق ئۆزى ئۇنداق بەك ئەھمىيەتلىك دەپ قارىمايمەن. ئۇ ئۇستازلارنىڭمۇ بىزگە قالدۇرغان نەرسىسى شۇ بولىدۇ ئەمدى. ئاشۇ تەپسىرنى يازغان ئۇستازلارنىڭكى ئۇ قۇرئاننى قانداق تەپسىر قىلىش ئۇسۇلىنى بىزگە ئۆگىتىش. بۇ يەردىكى مەسىلە. خۇددى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا، مەسىلەن، 24 پەيغەمبەرنى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئۆتكەن 24 پەيغەمبەرنىڭكى قىسقىچە تەرجىمىھاللىرىنى، ئېلىپ بارغان ئىش پائالىيەتلىرىنى قۇرئانى كەرىمدە زىكرى قىلىدۇ. بۇ زىكرى قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق قىلىسەن دېگەنلىكنى بىلدۈرمەيدۇ. ئاشۇ، شۇلار، شۇ ئاللانىڭ كىتابىنى ئاشۇنداق ھەر خىل ئوخشىمىغان ئۆزى ئۇسۇللار بىلەن ئىنسانلارغا يەتكۈزگەننى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاڭلىتىۋاتىدۇ-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن ئالغان نەرسە نېمە دېسە، ئۇنىڭدىن ئالغان نەرسە ئىنسانلارغا ئاشۇ يەردىكى شارائىتقا قارىتا قانداق يەتكۈزۈش ئۇسۇلىنى تاللاش. بۇ بىر مېتود. ئۇ سۈننەتۇللا دېگەن بىر ئىبارىلەر بار قۇرئانى كەرىمدە. بۇ نەق ئاشۇ ئاللانىڭ سۈننىتى ئاشۇنداق ئەمدى. ھەر شارائىتتا، ھەر قانداق شارائىتتا، ھەر قانداق بىر ماكاندا شۇ يەرگە لايىق ھالەتتە قۇرئانى كەرىمنى يەتكۈزۈش. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىمۇ ھېلىقى يەتكۈز، يەنى يەتكۈز دېگەننى بەللىغ دېگەن ئىبارە بىلەن كەلتۈرۈشنىڭ سەۋەبى بۇ. شۇ ئاساسلىق يەنە مەركەزلەر شۇ قۇرئانى كەرىم، ھەر خىل تەپسىرلەر، يەنى قانداق قۇرئاننى قانداق چۈشىنىش، شۇ ھاياتقا، شۇ ۋەزىيەتكە قانداق تەتبىقلاپ، ئۇنىڭدىن بىر ھۆكۈم، يەنى ھېكمەت، شۇنداقمۇ؟ ھۆكۈم چىقىرىپ، ھەقىقىي، توغرا بىر ئىشنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن بۇ خىل ئۇسۇللارنى ئۆگەندىلەر ئەمدى. يەنى شۇ خىل بىر شارائىت بارتى. توغرا. شۇنداق بىر ھۆكۈمەتنىڭكى بەزى بېسىملىرى بولغان تەقدىردىمۇ، ئۇ ۋاقىتتا بىراز ئەركىن بولغان مەزگىلگە توغرا كەپتىكەن دەپ ئويلىدىم. ئۇنىڭدىن كېيىن سىلەر ئەمدى ۋەتەندە ئۇ يەردە ئوقۇشلارنى تۈگەتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن باشقا بىر تىجارەت، باشقا ئىشلار بىلەن نېمە قىلدىمۇ ياكى بولمىسا چەت ئەلدە قاچان نېمە قىلسا ھىجرەت ۋەتەندىكى؟ ئۇ يامان بەك ئۇزۇن بىر ھېكايە، ئەمما ناھايىتى قىسقا قىلىپ ئاڭلىتاي مەن ئۇنى. ۋەتەنگە يەنە ئۆزىمىزنىڭكى شۇ قاغىلىقتىن ئەمدى شاياغا قايتقان ۋاقتىم مېنىڭكى 90-يىلىغا توغرا كېلدى ئەمدى. 90-يىلنىڭكى سەل، مەسىلەن، 89-يىلى 11-ئاي مەزگىللىرىگە بەلكىم توغرا كېلىشى مۇمكىن. بىرەر يېرىم ئايدىن كېيىن 90-يىل كىرىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆزى مۇشۇ بارىن ۋەقەسى 90-يىل 4-ئاينىڭ 5-ىدە پارتلىغاندىن كېيىن شۇ ۋەقەگە مۇناسىۋەتلىك قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مېنىمۇ تۇتقان بولدى، 5-6 ئاي تۈرمىدە ياتقان بولدۇم. ئۇنىڭدىن چىقتىم. ئەمما 94-يىل 6-ئايدا مەن ۋەتەندىن ئايرىلدىم. شۇڭغىچىلىك ۋەتەندە ئەمدى ئۆزەمنىڭ قولىدىن كېلىشىچە شۇ دىننى ئوقۇتۇش شارائىتى، مۇشۇ دىنىي ساھەدە دەرس بېرىش ئىشلىرىنى ئېلىپ باردىم. ھەم مېنىڭكى دەرس بېرىش ئۇسۇلۇم بىراز ئۆزى باشقىلارغا بىراز ئوخشىمايدىغان يەرلىرىم بولدى، پەرقلىقراق. چۈنكى مەن 89-يىلى قاغىلىقتا تۇرغۇن ئالماسنىڭكى ئۇيغۇرلار دېگەن كىتابىنى بىرىنچى قېتىم سېتىۋالغانتىم، شۇنداق كەمبەغەل ۋاقتىمتى ئۇ. چۈنكى ئوقۇغۇچىلىق دەۋرى شۇنداق كەمبەغەللىك بىلەن ئۆتىدىغان بىر دەۋر ئىكەنچۇ. ئاشۇ ۋاقىتتا ئاشۇ كىتابنى سېتىۋېلىپ، ئاشۇ ئوقۇغۇچىلارغا شۇ كىتابنىڭ ئۆزىنى، ئاشۇ مەزمۇنىنى دەرسلىك قىلاتتىم-دە. چۈنكى مەن ئىنتايىن ھېلىقى تار مىللەتچىلىك بىلەن يېتىلگەن بىر ئادەم بولغانلىقىم ئۈچۈن ئاشۇنداق بىر ئىشلار بولغان. كېيىن 94-يىلى 6-ئايدا ئاللانىڭ ئىزنى بىلەن ئۆزى بىر قانچە قېرىنداشلىرىمىز، يەنە ئۆزىمىزنىڭ ساۋاقداشلىرىمىزمۇ بار، ئاشۇنداق ئۆزى ئورتاق قىرغىزىستان بىشكەككە چىققان بولدۇق. بىشكەكتە بىر يېرىم يىل تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمىگە، ئالمۇتىغا كەلدىم. ئالمۇتىدا 6 يېرىم يىل ياشىدىم ھەم ئۇ يەردە ئۆيلەندىم. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە 6 يېرىم يىل ئىچىدە 4 يىل تىجارەت قىلدىم. 4 يىل تىجارەت قىلدىم ھەم ناھايىتى ياخشى تىجارىتىم بولدى. كېيىن ئۇ يەردە تۇرۇش ئىمكانىيىتى بولمىدى. بولمىغاندىن كېيىن بۇ نېمىگە، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى مۇساپىرلار نېمىسىگە ئۆزى ئىلتىجا قىلغاندىن كېيىن شۇلار شۇ مۇساپىرلارنى بىر تەرەپ قىلىدىغان نېمىسى، ئىشخانىسى. ئىشخانا بىزنى نورۋېگىيەگە يولغا سالدى. 2002-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى مەن نورۋېگىيەگە كېتىپ قالدىم. نورۋېگىيەگە كەتتىم، ھەمدە ئۇ يەردە بىر قېتىم، بىر قەدەر بىر ئۆزۈم ئەركىن بازارغا چىقىپ تىجارەت قىلىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ ئۆگىنىپ قالغان ئادەملەر بىر ئادەمنىڭ قولىدا نان يەپ ئولتۇرۇش يامان ئېغىر توختايدىكەن، شۇنداق بولسىمۇ ئۆتتى ھايات. 2015كىچىلىك، 2015-يىلى 7-ئايغا قەدەر نورۋېگىيەدە تۇردۇم. 13 يىل ئەتراپتا. ھە، يەنە ئۆزى 12 يىل نەچچە ئايغا توغرا كېلىدۇ، 5 ئايمۇ شۇنداق توغرا كېلىدۇ. 12 يېرىم يىل دېسەكمۇ بولىدۇ. 13 يېرىم يىلمۇ يا؟ شۇنداقراق توغرا كېلىدۇ. بۇ يەردە بىر يىل تۇردۇم، بالىلىرىمنى مۇشۇ يەردە ئوقۇتاي دېگەن ئارزۇ ئارماندا كەلگەنتىم، بالىلىرىم بۇ يەرگە تازا كۆنۈپ بولالماي قالدى. ئىستانبۇلما؟ ئىستانبۇلغا. ئىستانبۇل زەيتۇنبۇرنۇندا تۇردۇم. 2015مۇ؟ 2015تىن 2016، نېمە، 11-ئايغىچە تۇردۇم بۇ يەردە. 2016 11-ئاينىڭكى 21-كۈنىسى لوندونغا كەتتىم. بالىلىرىمنى ئېلىپ، شۇ كەتكەن پېتى ھازىرغىچە بالىلىرىم شۇ يەردە ئوقۇۋاتىدۇ. ئۇ يەرنىڭ ھەممە سىستېمىسىغا چۈشۈپ بولدۇق. ھەممە ئىشىمىز ئۆز جايىغا چۈشۈپ بولدى، ئاللاغا شۈكۈر. ئازراق ئۆزى ئىش ئورنىمىز بار، بارساقمۇ بولىدىغان، بارمىساقمۇ بولىدىغان دەرىجىدە. شۇنىڭ بىلەن ئاشۇ ئىش بىلەن ئۆزى نېمە قىلىپ، ئۇ يەردىكى ھاياتىمىز مەنىلىك ياخشى ئۆتۈۋاتىدۇ. چۈنكى بالىلىرىمىز ياخشى ئوقۇۋاتىدۇ. ماشائاللا. قانچە بالىلىرى بار؟ تۆت بالا، ئىككى ئوغۇل، ئىككى قىزىم بار. ماشائاللا. كىچىك ئوغلۇم سەل كىچىك، تېخى 5 ياشقا كىردى. مۇشۇ 2018 9-ئايدا ئەمدى مەكتەپكە كىرىدۇ. قالغانلىرى ھەممىسى مەكتەپتە ئوقۇۋاتىدۇ. چوڭى 16 ياشقا كىردى. مۇنداق ئۆزى بولۇۋاتىدۇ. ھاياتىمىز ئاينداق ئەمدى. بالىلىرىمىز ھازىر مۇشۇ ۋەتەن سىرتىغا چىققاندىن كېيىن، ۋەتەن سىرتى مەيلى ئىستانبۇل بولسۇن، مەيلى ئۆزى لوندون بولسۇن، بىزگە ئوخشاشكەن. بۇ يەردىكى بىر نەرسە بىزگە نېمە دېسە، ئىمكان قەدەر بالىلىرىمىزنى ياخشى ئوقۇتىدىغان يەرگە ئاپىرىپ ئوقۇتساق، بىزگە نەتىجە شۇكى. شۇنداق. ئۇ بالىلىرىمىز ئۆزىگە، قەۋمى قېرىنداشلىرىغا، مىللىتىگە، ئۇنىڭدىن ئاشسا دۇنيا ئىنسانلىرىغا پايدا يەتكۈزىدىغان بىر ئىنسان بولۇپ يېتىشسۇن. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ئىنسانى بولسۇن، نەدە بولسا ياشىيالىسۇن. يەنە خەلقئارا، دۇنيانى چۈشىنىدىغان. دۇنيادا ھازىر نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، مەسىلەنچۇ؟ مىللىتىمىز قايسى كۈنلەرنى تارتىۋاتىدۇ، مەسىلەن. ئاشۇنىڭغا ئۆزى مىللەتنىڭكى غېمىدا، مەسىلەن، ئىنسانىيەتنىڭ غېمىدا قاينايدىغان، شۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر ئىنسان بولۇپ يېتىشتۈرۈش ئارزۇيۇم بار ئىدى. شۇ ئارزۇيۇمغا ئاساسەن نېمىگە ئاپاردىم؟ لوندونغا. بالىلىرىم ھازىر ياخشى ئوقۇۋاتىدۇ. ئاشۇنداق ئوقۇپ كېتىۋەرسە، بىر ئالىي مەكتەپنى پۈتتۈرۈۋالسا، ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا ما يەردىكى مەكتەپنىڭكى مۇدىرلىرى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا دېگەن، ئاشۇ يەردە ئوقۇتۇپ كەلسەڭ، بالىلىرىم ئاشۇ يەردە مەكتەپتە ھەم ئوقۇتقۇچىمۇ بولالايدۇ. چۈنكى ئىنگلىزچىسى ياخشى بولسا، يەنە بىرەر نەرسىدە دىپلوم ئالالىسى دەپ شۇنداق دېگەنتى. ھەم ئۇ يەردە ئوقۇۋاتقان بالىنىڭكى ئىنگلىزچىسى ياخشى بولدى ئەمدى. يەنى سىلەر ئىستانبۇلغا كەلگەن ۋاقىتلىرىمۇ شۇ بالىلىرىنى ئوقۇتۇش، يەنى ئوشۇ تەرەپنى ئويلاپ كەپتىكەنلا. ئۇندىن كېيىن لوندون، ئەنگلىيەگە كېتىپلا، ھەتتا نورۋېگىيەدە تۇرغان، شۇنداقمۇ؟ ئەمدى شۇ تاللاشتا، مەسىلەن، نۇرغۇن ئادەملەر يا مىسىر، يا سەئۇدى ئەرەبىستان ياكى باشقا بىر ئەرەب تىلى سۆزلەيدىغان يەرلەرگە ئېۋەتسەك بالىلىرىمىزنى، ئىنشاللا بۇنىڭكى ئاخىرەتتىكى ياخشى بولىدۇ، ياكى بولمىسا تېخىمۇ ياخشى بىلىملەرنى ئېلىپ، خەلقىمىزگە خىزمەت قىلالايدۇ دەپ، مۇشۇنداق، مەسىلەن، نۇرغۇن بالىنى ئەزھەرگە، مىسىرگە چىقىرىپ دەيمەن ئۆتكەندە، بۇ خىتاينىڭ بىر بېسىمى بىلەن شۇنىڭ بىلەن نۇرغۇن ئادەم دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقاپ كەتتى. ئۇ توغرىلىق نۇرغۇن نەرسىلەرمۇ يېزىلدى. ئەمدى سىلى بىر دىندا ئوقۇغان ئادەم، سىلى ئەمدى شۇ لوندوننى، ئەمدى نېمىنى، ئەنگلىيەنى تاللىشىدىلا، بۇ دىن، بۇ بىز ئىشەنگەن بۇ دىن بۇنىڭغا قارشى بىر، مانداق بىر توسقۇنلۇق قىلىدىغان بىر نەرسە يوقمۇ ياكى بولمىسا باشقىلار، مەسىلەن، ھەتتا ياۋروپادا ياشىسا، ئەمدى ياشىغىلى بولمايدۇ ياكى بولمىسا ياۋروپاغا بارماڭلار دەپ مەخسۇس تەبلىغ قىلغانلىرىمۇ بار، مەسىلەنچۇ. بۇ دىن ئەمدى چوقۇم ئاشۇ ئاللا بەلگىلەپ قويغان مەلۇم بىر جۇغراپىيە بولاپ، مەلۇم بىر ئورۇن بولاپ، شۇ يەردىلا ياشىغىلى بولىدىغان، باشقا يەردە ياشىغىلى بولمايدىغان مۇنداق بىر ھالەتتىكى بىر دىنمۇ؟ نېمە ئۈچۈن سىلەر ئەمدى بالىلىرىنى تەربىيەلەش ئۈچۈن، ئۆزلىرىمۇ ياشاش ئۈچۈن ئۇ يەرنى تاللاپ قالدىلا؟ بىر سوئالغۇم كەلدى-دە ئەمدى. ئاساسلىق نېمە بولمىسىمۇ، قىسقىچە بىزگە بىر. ھازىر گاڭگىراۋاتقان ئادەملەر بار-دە ئەمدى. ياۋروپا ياكى دېسە، ئاشۇ نېمىنىڭ ئۇ ياشىغىلى بولمايدۇ يەردە مۇسۇلمان بولاپ، ئادەم ئىمانىنىمۇ ساقلىغىلى بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئىمان ئەمدى قانداق ئىمان؟ باشقا ئىمان چۈشۈپ قالىدىغان، يەنە بىر يەرگە كەلسە پەيدا بولۇپ قالىدىغان ئەمدى شۇ. بۇ توغرىلىق سىز بىر ئەمدى تەجرىبىلىرىنى دەپ بەرسىلە. ياۋروپادا بىر ئەركىنلىك بار. بۇ ئەركىنلىك بۇ يەردىمۇ بار، ئەمدى بۇ تۈركىيەدىمۇ. لېكىن بۇ يەردىمۇ بىراز كەڭچىلىك دېيىشكىمۇ بولىدۇ ئەمدى. بولۇپمۇ ئەنگلىيەنىڭكى نېمىسىنى كەڭچىلىك دېيىشكە بولىدۇ. چۈنكى مېنىڭ بالىلىرىم ھازىر مەكتەپكە بېرىۋاتىدۇ. مۇشۇ جۈمە كۈنلىرى، ئەمدى مەكتەپتە ئاساسەن تۆت خىل دىننى ئۆگىتىدىچۇ. نورۋېگىيەدىمۇ شۇنداق. ياۋروپانىڭ سىستېمىسى ئاشۇنداق بولسا كېرەك ھەممە يەردە. بۇ ئىسلام دىنى، يەھۇدىي دىنى، مەسىلەن، خىرىستىيان دىنى، بۇددا دىنىدىن ئىبارەت دۇنيادا تۆت چوڭ دىن بار. بۇ دىننى ئۆگىتىدۇ ئەمدى شۇ. بۇ مانداق قىلىدۇ، ئۇ دىن مانداق نەرسىگە ئېتىقاد قىلىدۇ ياكى بولمايدۇ. يەنى؟ ئېنىق پىرىنسىپلىرىنىچۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزى بىر كېچە كۈندۈز بەش ناماز ئوقۇيدۇ، مۇسۇلمان بولسىچۇ. يىلىغا بىر ئاي روزا تۇتىدۇ دېگەن نەرسىلەرنى قىلىدۇ. ئاندىن كېيىن قىزلار، مەسىلەن، ئاساسەن ياغلىق چىگىدۇ. چىككەندىن كېيىن ئۇ يەردە ئاشۇ مۇئەللىملىرى شۇ جۈمە كۈنلىرى، جۈمە كۈنى ئەمدى ئەنگلىيەنىڭ نېمىسى بويىچە مەكتەپتە بىر ئىمام بولىدىكەن. ئۇ ئىمام شۇ مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلار جۈمە ئوقۇيمەن دېسە، ئوقۇيمەن دەيدىغان بالىلار بولىدۇ ئەمەسمۇ؟ مۇسۇلمان بالىلار بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ بالىلار شۇ مەكتەپنىڭ بىر مېشىتى بار، كىچىك مېشىت، مېشىت دېيىلمىسىمۇ ئۇ مەخسۇس بىر خانىسى ئەمدى. شۇ خانىسىغا يىغىلىپ، 10 بولامدۇ، 20 بولامدۇ، ئاشۇ بالىلار ئاشۇ يەردە جۈمە ئوقۇيدۇ. مېنىڭكى چوڭ قىزىممۇ ئاشۇ جۈمەنى ئاشۇ يەردە ئوقۇيدۇ ھازىر، ئاشۇ مەكتەپتە. مۇنداق شارائىتلار بار. چۈنكى ياۋروپانىڭكى، ئاشۇ ياۋروپالىقنىڭ چۈشەنچىسى بويىچە مەن ئويلايمەن، باشقا بىر ئادەمنىڭكى كىملىككە ھۆرمەت قىلغان ۋاقىتتا ئۇ ئادەممۇ ئا ئادەمگە ھۆرمەت قىلىدۇ دېگەن بىر نەرسە بارچۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ساھەدە «مەن خەدەمە خۇدىمە» دېگەن بىر سۆزلەرنى قىلغانكەنغۇ. مۇنداق بىر رىۋايەتلەر بار. بىرسى خىزمەت قىلسا، ئۇ ئادەم ئۇنىڭغا قارىتا خىزمەت قىلىدۇ دېگەن سۆزدە. قۇرئاندا يەنە ھېلىقى باشقىلارنىڭكى دىنىي ساھەدىكى نەرسىلەرنىڭ ئۆزىنى دەشنام قىلماسلىق ساھەسىدە، «ۋەلا تەسۇببۇ» دېگەنمۇ شۇنداق بىر ئىبارە بار، بىر ئايەت بار. سۈرە مائىدىمۇ، سۈرە ئەنئاممۇ، شۇنىڭكى بىر نېمىسىدە، 184-ئايەت ئەتىگەندە كۆرگەن مەن. يەنە ئۆزى مۇسۇلمانلارغا چۈشكەن ۋەزىپە، بۇ ئەسلى قائىدە بويىچە ئېيتقان ۋاقتىدا، قۇرئاننىڭكى قائىدىسى بويىچە، بىز ئۆزىمىزنىڭ بىر قائىدىسى يوق بۇ يەردە. بىز ئەگەر مۇسۇلمان بولساق، قۇرئاندىكى بىزگە بىز كۆرسەتكەن قائىدە بويىچە دېسەك، ئۇ ۋاقىتتا رەسمىي ئىسلام قائىدىسى بويىچە دېگەن بولىمىز ئەمدى. ئاشۇ قائىدە بويىچە ئېيتقان ۋاقتىدا، ئىسلامدا ئۆزى بىر دىنغا ئېتىقاد قىلىپ، مەسىلەن، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان بولسام، باشقا دىننى ھاقارەتلەش جىنايەت ھېسابلىنىدۇ. چۈنكى باشقا دىننى ھاقارەتلىسەك، ئۇ ئادەممۇ بىزنىڭ دىنىمىزنى ھاقارەتلەيدۇ. بىز ئۆزىمىزنىڭ دىنىنىڭ ھاقارەتلىنىشىگە ئۆزىمىز سەۋەب قىلغان بولىمىز دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز باشقىلارنىڭكى دىنىغا ھۆرمەت قىلغان ئاساستا ئۆزىمىزنىڭ دىنىنى ياخشى ئېلىپ ماڭساق، مەسىلەن، ئېتىقاد قىلىمىز بىرىنچى. قۇرئاندىكى كۆرسەتمە ئۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئېتىقادىمىز، يەنى ئېتىقاد قىلىمىز، يەنى قۇرئانى كەرىمگە ئېتىقاد قىلىمىز. ئىسلامدىن ئىبارەت نە؟ ئىسلام دېگەن نېمە دېگەن ۋاقىتتا قۇرئان. يەنى قۇرئانغا ئېتىقاد قىلىمىز دېگەن گەپ. ئۇ ئېتىقادىمىزنى ئەمەلىيەتتە، ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن ئۆزى نامايەندە قىلىمىز. قۇرئاندىكى كۆرسەتمە مۇشۇنداق ئەمدى ئۇ. ئەگەر بىر ئادەم ئىسلامنى ئۆزى نېمە قىلىپ، ئىسلامغا ئىمان كەلتۈرۈپ، يەنى قۇرئانى كەرىمگە ئىمان كەلتۈرگەن بولسا، ئۇ ئادەم ئەمەلىيەت ياخشى ئىش قىلمىغان بولسا، ئۇنىڭ ئىمانى ھېچقانداق ئۆزى پايدا بەرمەيدۇ. ئەگەر ئۇ ئادەم ياخشى ئىش قىلىپ، قۇرئانغا ئىشەنمىگەن بولسىمۇ، ئۇنىڭ ئاخىرەتتە ھېچقانداق ساۋابى بولمايدۇ. ئۇنداق نەرسە. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالانىڭ بۇ يەردە تەكىتلىگىنى نېمە دېسە، ئامەنۇ ۋە ئەمىلۇس سالىھات دېگەن ئايەتمۇ شۇنىڭغا بارىدۇ. ئىمان ئېيتقاندىن كېيىن، ئۇ ئېيتقان ئىمانىغا دائىر نەرسىلەرنى ئەمەلىيەتتە نامايەندە قىلىشنى تەشەببۇس قىلدى قۇرئان. ئۇ ياۋروپانىڭكى نېمىسىدە ئەمدى ئاشۇنداق باشقىلارنىڭ دىنىي ئېتىقادىغا ھۇجۇم قىلمايدۇچۇ. ياخشى ئادەم ياخشى ئۆزى، مەسىلەن، ئۇ ياخشى ئادەم بولسا ئۆزىنىڭ ياخشىلىقىنى نامايەندە قىلىش ئارقىلىق قىلسا، باشقا ئادەم شۇ ئادەم قاراپ، ئاندىن كېيىن، «ھە، بۇ ئىسلام دېگەننى، مۇسۇلمان دېگەن مۇشۇنداق ياخشى بولىدىغان نەرسە ئىكەن، مۇسۇلمان بولساق مۇشۇنداق ياخشى بولىدىكەنمىز» دېگەن ئۆزى چۈشەنچە بىلەن ئىسلامنى قوبۇل قىلىشقا ئۆزى ھېلىقى مۇسۇلمان سەۋەبچى بولسا، بۇنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇنى تەشەببۇس قىلدى بىزگە قۇرئاندا. باشقىلارنى تىللاپ، ھاقارەتلەپ، ئۇنىڭ دىنىنى سۆكۈپ، مەسىلەن، ئانداق قىلىش ئۇ ئىسلامىي ئەخلاقنىڭكى ئۆلچىمىدىكى نەرسە ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە ئاشۇنداق ئۆزى ئەركىن بىر چۈشىنىش نېمىلىرى بار، شارائىتى بار. بالىلىرىمىزغا ئانداق شارائىت بار. ئانا، مەسىلەن، مەن بايا دېگەندەك، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ناماز ئوقۇمىساق، «ھە، سەن مۇسۇلمانما؟ ھە، ھازىر جۈمەنىڭ ۋاقتى بولۇپ قالدى. ئەگەر ئوقۇساڭ، جۈمە ئوقۇيمىسەن، ئوقۇۋال» دەپ، مۇئەللىملەر ئانداق دېگەندىكىن، بالىلار ئۆزىنىڭكى مۇسۇلمانلىقىنى ئىپتىخارلىنىپ. ھېس قىلىدۇ. ھېس قىلىدۇ. ھېس قىلىپ، ئاندىن كېيىن ئايەگە كىرىپ، قىزىم بۇرۇن ئۆزى جۈمەگە بېرىشنى ئانچە نېمە قىلمايتتى. ئەمەلىيەتتىمۇ ۋاقتى يوق. ئۇنىڭ ئۈستىگە بىز قىزلارنى جۈمەگە ئاپارماي ئۆگەتكەنغۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ قىزلارمۇ بارمايتتى. ھازىر شۇ مەكتەپتە جۈمەگە بارىدۇ. نامىزىنى تاشلىمايدۇ ئادەتتە. ئۇ ناھايىتى ياخشى ئەمدى نېمە. ئۇ يەرگە بارماي تۇرۇپ، ئۇ يەرنىڭ ھېچقانداق شەرت-شارائىتلىرىنى، ئۇ يەردىكى ھېلىقى قانۇن بەلگىلىمىلىرىنى ئۆزى بىلمەي تۇرۇپ، ئۇ ياۋروپا ئاقچى، كۆكچى دېيىش خاتا ئىش. ئەسلىدە ياۋروپالىقلار، مانداق ئېيتقان ۋاقتىدا، پەقەت لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېمىگەنلا يېرى بار دېسەم بولدى مەن. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېمىگەن يېرى بار، زىنا قىلىدىغان، ھاراق ئىچىدىغانلا يېرى بار. مۇشۇنىڭدىن باشقا قىلمىشلىرىنىڭ كۆپىنچىسى ئىسلامغا چۈشىدۇ. ئىسلامدىكى نەرسە. يالغان سۆزلىمەسلىك، بىرسىنى ئالدىماسلىق، مەسىلەن، بىرسىگە ياخشى مۇئامىلە قىلىش. سۆزلىسەم، مۇشۇ قۇرئاندىكى ئىجتىمائىي تۈزۈملەر بارغۇ، ئاشۇ ياۋروپالىقتا تېپىلىدۇ. پەقەت بايا مەن دېگەندەك ھاراق بىلەن زىنا قىلىشتىن باشقا. بىرسىنىڭ نەرسىسىنى ئوغرىلىمايدۇ ئادەتتە. تېپىۋالغان نەرسىنى قايتۇرۇپ، بىر يەرگە ئاپىرىپ بېرىدۇ، بىر يەر ساقچى بولسۇن يا بىر ئەتراپىدا دۇكان بولسۇن، ئۇ يەردىن بىز تاپشۇرۇپ ئالىمىز. ياۋروپادا مەن ھازىر ياشاۋاتقىلى 15 يىل بولدى. 15 يىلدىن بېرى ئەمدى ئادەتتە بۇنداق ئىشلارنى جىق كۆردۇق، شاھىت بولدۇق. مەنمۇ ياپونىيەدىمۇ شۇنداق كۆردۈم، بىر ئىككى قېتىم باردىم. مەسىلەن، ما تۈركلەرنىڭكى نېمە داڭلىق بىر شائىرى بار، قۇرئان شائىرىمۇ دەپ قويىدۇ. مەھمەت ئاكىپ ئەرسوي دەپ، تۈركىيەنىڭ ئىستىقلال مارشىنى يازغان ئادەم. شۇ ئادەم بېرىپتىكەن ياپونىيەگە. بارغاندىن كېيىن بۇلار بەك ئىشچان خەلق ئىكەن. پەقەتلا بىر لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېمىگەن يېرى باركەن بۇ خەقنىڭ دەپتۇ. ياۋروپاغا بېرىپ، ياۋروپانى كۆرگەندىن كېيىن ما يەردىمۇ شۇ سىلى دېگەن شۇ قاراشقا كېلىگلىككەن. دېمەك، 100 يىل ئۆتەگلىك ئەمدى ئارىدىنچۇ. توغرا. ئەمما گۈزەل ئەخلاق، بۇ يالغان ئېيتماسلىق، ئادەم تىللىماسلىق، شۇنداقمۇ يا؟ بىر-بىرسىگە تۆھمەت قىلماسلىق، بۇنىڭغا ئوخشاش نەرسىلەرنى، ئۇ ئەخلاقنى ئۇلاردا كۆرىمىز. بىز بۇ يەردە مۇسۇلمان، لېكىن ئاغزىغا كەلگەن ھەممە نەرسە بەتقىلىقلارنى بىر-بىرىمىزگە قىلىۋاتقان يامان گەپلەرنى كۆرىمىز ئەمدى. دېمەك، ئەمدى ھەتتا تېلېۋىزورلاردىمۇ كۆردۇق، ئۇرۇش بولۇۋاتقان يەرلەر بولسۇن ياكى بولمىسا بىزنىڭ ۋەتەندە ياكى باشقا يەرلەردىن بولسۇن، ياۋروپاغا قاچىمىز دەپ، ھەتتا ئافرىقىدىكى مۇسۇلمان دۆلەتلىرى بار، يۇقىرىدىكى قىتئەدىكىچۇ. ئاشۇ يەردىنمۇ شۇ كېمىلەرگە چۈشۈپ بۇلارچۇ، دېڭىزغا چۆكۈپ كېتىشتىنمۇ قورقماي، يەنىچۇ، ئاشۇنداق، ھەتتا تۈركىيەدىن كەتكەن نۇرغۇن ئادەملەر توڭلاپ ئۆلۈپ قالغان، ئۆلگۈسى نېمە، قىرغاققا چىقىپ قالغان ئىشلارمۇ بولدى ئەمدىچۇ. دېمەك، بۇ خەقلەرنى بۇنچىلىك ئىيەگە ئۆزىگە تارتقان نەرسە نېمە ئەمدىچۇ؟ ھېلىقى سىلى باياتىن دېگەن نەرسە. شۇ مېنىڭكى ئاشۇ، بىز قۇرئاننى پەقەتلا مۇشۇ قۇرئاننى قولىمىزدا مۇشۇنداق تۇتۇپ قالغان. ئوقۇيمىز، مەسىلەنچۇ، مۇشۇنداق تۇتۇپ قالغان. قۇرئان تۇتۇپ قالغان. ئەمما قۇرئاننىڭ ئىچىدىكى تۈزۈملەرنى پۈتۈنلەي ياۋروپالىق قوللىنىۋاتىدۇ-دە. مېنىڭ ئېچىنىدىغان يېرىم بۇ. ئەسلىدە بۇنىڭ ئۆزىنى مۇسۇلمانلىق قىلىش كېرەك. خۇدا يالغان گەپ قىلماڭ دېدى، يالغان گەپ قىلماسلىق لازىم، ئالدىماڭ دېدى، ئالدىماسلىق لازىم. بىر-بىرىمىز بىلەن ئۆزى مېھىر-مۇھەببەتلىك ئۆتۈڭ دېدى، ئاشۇنداق ئۆتۈشىمىز لازىم. ئىتتىپاقلىشىڭلار، ھەرگىز بۆلگۈنچىلىك قىلماڭ دېدى، ئاشۇنداق قىلىشىمىز لازىم. ئەمما ئەمەلىيەتتە قارىساق، بىر-بىرىمىزگە ھاقارەت. ھە، ئادەم چىداپ تۇرغىلى بولمىغۇدەك دەرىجىدە. ھەتتا ھېلىقى ئايەتچۇ، مەسىلەن، چوشقا گۆشىنى يېمەڭ دەيلىك ئاللا سۇبھانەھۇ تائالا. لېكىن ئۆزىڭىزنىڭ ھاياتىنى، جېنىڭىزنى ساقلاپ قالغۇدەك ھەددىدىن ئاشۇرماي يېسىڭىز بولىدۇ دەيلىك. ئەمما بىر قېرىندىشىڭىزنىڭ تاپىسىنى يېمەڭ دېگەن ئايەت بار. شۇنداقمۇ يا؟ توغرا، توغرا. ئەمدى بۇنى قانداق چۈشىنىمىز ئەمدى، مەسىلەنچۇ؟ ئۇ دەرىجىدە ئەمدى يېگىلى بولمايدىغان، ھارام قىلغان، ئۆزى ھارام قىلغان نەرسىنى بىر ئىنساننىڭ ھۆرمىتى ئۈچۈن، جېنى ئۈچۈن ئاللا ھالال قىلىپ بەردى، مۇۋاپىق مىقداردا. ئەمما بىرسىنىڭ غەيۋىتىنى قىل دېگەن يېرى يوق، ھەتتا قېرىندىشىنىڭ تاپىسىنى يېمە دېگەن مەسىلىمۇ بار-دە ئەمدى. توغرا. بۇنىڭدا شۇ، مۇشۇ ئىسلامنى، يەنى ئىسلام دېگىنىمىزدىن قۇرئان دېگەن بولىدۇ. ئاللا تائالا ئىسلامنى، قۇرئاننى ئۆزى ئىسلام دېيىكلىك. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا دېگەن بۇ يەردىكى ئىسلام قۇرئاننى بىلدۈرىدۇ. قۇرئاننى مۇكەممەل ھالەتكە كەلتۈرۈپ بولغانلىقىنى، ھەم ئاشۇنىڭ ئۆزىنى بىز دىن قىلىۋالساق، دىن قىلساق ئاللا رازى بولىدىغانلىقىنى ئاللا تائالا بىزگە كۆرسىتىۋاتىدۇ. ھەم مۇشۇ ئىسلامدىن ئىبارەت مۇشۇ قۇرئاننىڭ ئۆزىنى چۈشەنمىگەنلىك دەپ قارايمەن مەن بۇنىڭ ئۆزىنى. چۈشەنمىگەنلىك بىر. ئىككىنچىسى، ئاللا تائالا مۇخلىسىنە لەھۇددىن دەيدىچۇ، لەم يەكۇن سۈرىسىدە، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين دېگەننىڭ ئۆزى نېمە دېسە، ئۇلار ئاشۇ مۇخلىسىنە لەھۇددىنغا ئەمر قىلىنغان ئاللا تەرەپتىن. بۇ مۇخلىس دېگەن سۆز نېمە دېسە، پۈتۈن ئېتىقادىدىكى باشقا نەرسىنى ھەممىسىنى چىقىرىۋېتىپ، پەقەت قۇرئاننى يەرلەشتۈرۈش دېگەن بولدى. ئۇنىڭغا بىر نەرسە ئارىلاشتۇرۇپ قويدۇقما، ئۇ مۇخلىس بولمايدۇ، خالىس بولمايدۇ ئۇ نەرسە. خالىس دېگەن تاپتازا دېگەن بولدى. ساپ ئالتۇن. ساپ دېگەن گەپ. دېمەك، بىز مۇشۇ قۇرئاندىن ئىبارەت بىر مۇشۇنىڭ ئۆزىنى پەقەتلا كاللىمىزغا مۇشۇنى يەرلەشتۈرۈش، ئۇنىڭدىن باشقا ھەممىنى سىقىپ چىقالمىغۇچىلىك، ئۇ بىز مۇسۇلمان بولالمايمىز. ھېلىقى ئالتۇننىڭ ساپلىقىنى، مەسىلەن، 99%دە 99 بىلەن ئۆلچەيمىزغۇ. ئەمما ئەگەر ئا خاسلىق، قۇرئانى كەرىمگە بىز 99دا 99، 99%دىچۇ، ئىشىنىپ، بىر كىچىككىنە ئىشەنمەي قالساق، شۈبھىلىنىپ قالساق ياكىچۇ، ئۇ خاسلىققا بارامدۇ يا مەسىلەن؟ بولمايدۇ. بۇ ئۆزى قۇرئانى كەرىمدە، أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون دەيدۇ. يەھۇدىيلار توغرۇلۇقتا بۇ. ھەم بۇنىڭ ئۆزى يەھۇدىيلار توغرۇلۇق بولغان بىلەن شۇ ھەممە پۈتۈن ئۆزى مۇشۇ پۈتۈن مۇسۇلمانلارغا يەنە ئوخشاشلا بىزگە بۇيرۇق بۇ. قۇرئانى كەرىمنىڭ بىر قىسمىغا ئىشىنىپ، بىر قىسمىغا ئىشەنمەمسىلەر دەيدۇ ئاللا تائالا. مۇشۇ بىر قىسمىغا ئىشىنىپ، بىر قىسمىغا ئىشەنمىگەن ئادەملەرنىڭ جازاسى نېمە؟ دېگەن ۋاقىتتا ئاللا تائالا شۇنىڭ جازاسىنى كۆرسىتىپ، بىزگە تونۇشتۇرۇپ بېرىپتۇ. ئۇنىڭكى بۇ دۇنيا جازاسى خارلىق. ئۇ دۇنيادىكى نېمە، جازاسىچۇ؟ يردون إلى أشد العذاب. ناھايىتى قاتتىق ئازابقا دۇچار بولۇش. ھازىر دۇنيادىكى مۇسۇلمانلار، مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭ بىر قىسمىغا ئىشىنىپ، بىر قىسمىغا ئىشەنمەي. مەسىلەن، ئۆزى قۇرئانى كەرىمدە بىزگە ناماز ئوقۇشنى، روزا تۇتۇشنى، ھەج قىلىشنى بۇيرۇدى، شۇنداققۇ؟ بۇنى بىر قىسىم مۇسۇلمانلار قىلىدۇ. ئەمما مۇشۇنىڭ ئىچىدە يالغان گەپ قىلمايسىز، زىنا قىلمايسىز، ھاراق ئىچمەيسىز، مەسىلەن، بىرسىنى ئالدىمايسىز دېگەن بۇ ئاللانىڭ بۇيرۇقى بۇ ھەممىسى. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نەرسىلەر بار. مەسىلەن، شۇنىڭغا بىر قىسمىغا ئەمەل قىلمامدىما؟ دېمەك، بىر قىسمىغا ئەمەل قىلىپ، بىر قىسمىغا ئەمەل قىلمىغانلىق دېگەن گەپ بولدى. دۇنيا تارتىدىغان نەرسە نېمە؟ مۇشۇ ھازىرقى خارلىق ئاشۇنىڭكى نەتىجىسى دېگەن گەپ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلىرىم، فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، قەدىرلىك ئابدۇلكېرەم زاھىر ئەپەندىم بىلەن قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىنىڭكى بىرىنچى سانى، يەنى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، ئىككىنچى سان پروگراممىمىزدا يەنە ئابدۇلكېرەم زاھىر ئۇستازدىن قۇرئانغا نىسبەتەن، مانا، ناھايىتى مۇھىم گەپلەرنى قىلدىلار. قانداق مۇئامىلىدە بولىمىز؟ بىز زادى قۇرئانغا قانداق ئىشىنىشىمىز كېرەك؟ ئۇ ھەقىقىي ئىشەنگەن ۋاقتىدا، 100% ئىشەنگەن ۋاقتىدا بىز بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا قانداق دەرىجىدە، سەۋىيەدە ياشايمىز؟ ئۇ توغرۇلۇق سىلەردىن يەنە بەزى بىر مەلۇماتلارنى ئالىمىز، بىلىملىرىنى بىزدىن ئايىمىغايلا. رەھمەت، سۆھبىتىمىزگە كەلگەنلىكلىرى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. ئۆزلىرىگىمۇ كۆپ رەھمەت. مۇشۇنداق بىر يەردە ئۆزى بولدۇق. پۈتۈن قېرىنداشلارغا يەنە سالامىمنى يوللايمەن مەنمۇ. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، قېرىنداشلىرىمىز، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىنىڭكى بىرىنچى سانى مۇشۇ يەردە تۈگىدى. ئىككىنچى ساندا كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.